vous allez bien? Aujourd'hui, vous m'avez trop manqué. Et aujourd'hui, on va préparer une purée de légumes et compote de pommes. Allez, regardez avec moi qu'est-ce que j'ai. Bon, regardez. J'ai ici une patate, une courgette, la carotte et le fruit spécial, la pomme. C'est très sucré la pomme. Allez, on va faire un petit peu de magie pour que ça aille mieux. Abracadabra. Voilà, regardez les légumes, comment ils sont. Voilà. Et on va les maintenant on va les mettre cuire un petit peu et après on va les écraser. Allez, venez. Maintenant, on va la poser. Et maintenant, on passe à la pomme. Et maintenant, on va la faire un petit peu de magie pour qu'elle se coupe en petits morceaux. Un petit morceau. Abracadabra, cadabri. Cadabro. Voilà, elle s'est écrasée. Ou d'abord, radi, parfait, yalla. دابا غادي نتسناو وعاد نرجع معاكم باش نوريكم صافي. ما عرفتوش كيف عرفتو علاش درت هاد الشيء كامل؟ درتو حيت خويا اليوم يجي ما عرفاش واش في الليل ولا يوصل دابا ما عرفاش. ما عرفاش لا جا غادي نوريه لكم وغادي غتشوفوا هو راه فرحان يجي. راني توحشت وكان في تازه. راني قلت لكم راني ما مشيتش لتازه باش نجيبو حيت عندي المدرسه وما نقدرش نمشي لتازه. لا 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 لا, لا مشيت لتازه وخليت المدرسه يحيدوني من المدرسه صافي. يقولوا لي علاش تعطلتي؟ نقول لهم مشيت لتازه باش نخوض خويا. صافي يقولوا لي صافي يقولوا لي غدا ما تجيش وصافي. وغادي نجي معكم. انا رجعت معكم دابا راني درت شويه لاكانيل هنا باش نديروها هنا حيت ديجا طابت. هيا شويه هذا نديروه ودابا ندوزو للميال. هاد ودابا درت لوميال ناتوريل. هاد شويه د لوميال ويكون ناتوريل فري ميال يكون طبيعي. ودابا غادي ندوزو لهذا ندوزو باش نطحنوه. يلاه دابا نطحنوه. ودابا غادي ندوزو باش نصوبو هادي. بعدا تيقرب يجي خويا عاد نزيدو عليها فخوماج. دابا غادي نغطيوها.